مەن سىزگە دەي قاراڭ، ھېلىقى ساراڭ ساراڭدىن قورقىدۇ، كەتمەن ساماندىن دەپ، ئېلىيارنىڭ دۇنيادا، بۇ غۇلامنىڭ ئېلىيارنىڭ ئەڭ چوڭ قورقىدىغان ئادىمى ئەنۋەر يۈسۈپ. خەۋىرىڭىزدە بار، چىرايىغا خۇم سىلىقى چىقىپ كەتكەن ئىپلاس، ھارامزادە، قۇ، ئىشپىيون، خائىن ئېلىيار دەپ سۆزلەيدۇ. ئېلىيار ئۇنىڭغا بىر ئېغىزمۇ جاۋاب بېرەلمەيدۇ. چۈنكى ئەنۋەر بۇ ئېلىيارنى تازا بىلىدۇ، غۇلامنىمۇ شۇ. شۇڭا ما بىر يۈرۈش تۇغلۇقلار يوق، بۇ ئېلىيارلار ئارىلاشقان بۇ قانۇنسىز ئۆز ئالدىغا بەڭباشلىق قىلىپ قۇرۇۋالغان بۇ ئاقمايدىغان ھۆكۈمەتنى بىردىنبىر پالەچ قىلىدىغان ئەڭ ياخشى يول، ھە، ياخشى، يەنە بىر تەكىتلىسەم، دەرھال سىلەر ئىسمائىل چىڭگىز ئادەم ئەۋەتىپ، ئەنقەرەگە بېرىپ ئەنۋەر بىلەن كۆرۈشۈپ، ئۇنىڭ ئاچىدىغان يىغىنىنى ئىككىسى بىرلەشتۈرۈپ، تۈركىيەنىڭ ئالدىدىمۇ سەت تۇرمىسۇن، ئىككى تەشكىلات بىرلەشكەن بولسۇن. ئۇنىڭدىن كېيىن ئۇلار 11-ئايدا يىغىن ئېچىپ، ئېچىشتىن بۇرۇن ئەنۋەر ئىسمائىل چىڭگىز بىرلەشكەنلىكىنى جاكارلاپ، مالارغا دەرھال رەددىيە بېرىش لازىم. بۇلارنى يوقلا قىلىۋېتىش كېرەك. چۈنكى ئەنۋەرگە بەرگەن تۈزۈك ما ساراڭلارنىڭ قولىدا قالغاندىن. چۈنكى ئەنۋەرنىڭكى ھەممە جەھەتتىن مەن گەرچە شەخسىي مۇناسىۋىتىم ياخشى بولمىسىمۇ، مەن ئۇنىڭ مىللەتچىلىكىگە ھېچقاچان سوئال قويۇپ باققان ئەمەسمەن. مەن ئەنۋەر يۈسۈپ بىلەن ئۆز ۋاقتىدا 96-يىللىرى يېڭى كەلگەن چاغلىرىمدا شۇنىڭ ئاش تامىقىنى يەپ، ئىشخانىدا بىللە ئولتۇراپ، شۇ ئەكەلگەن چۈشلۈك تاماقنى بىللە يەپ، بىللە ئىشلەپ، سومكىمىزنى كۆتۈرۈپ، نەمە-نەچچە بىللە قىلغانمەن. ئەنۋەرنى مەن ياخشى چۈشىنىمەن. ئەنۋەر بىلەن گەرچە مىجەزىمىز كېلىشمىسۇن بەزى ئىشلاردا، لېكىن سىياسىي جەھەتتە مەن ئۇنىڭ مەيداننىڭكى بىر مىللەتچى بالا ئىكەنلىكىگە مەن بۇرۇنمۇ ئىشىنگىلىك، ھازىرمۇ ئىشىنىمەن، بۇنىڭدىن كېيىنمۇ ئىشىنىمەن. شۇڭا ئىسمائىل چىڭگىزگە مۇشۇ گېپىمنى ئەينى مۇشۇ ئاۋازىم بىلەن يەتكۈزۈپ قويۇڭ. پەقەت شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنى قوغداپ قېلىشنىڭ ھازىرقى بىردىنبىر يولى ئىسمائىل چىڭگىز بىلەن ئەنۋەر يۈسۈپ بىرلەشمەك لازىم. شۇ چاغدا ئىسمائىل چىڭگىز تۈركىيەدە تۇرۇپ بۇ ئىشلارغا يېتەكچىلىك قىلسا، ئەنۋەر ۋاشىنگتوندا تۇرۇپ بۇ ئىشلارنى ئوڭشايدۇ. ھېچكىم تەڭ كېلەلمەيدۇ بۇنىڭغا. ئەمدى ئەنۋەرگە خالىسا پىرېزىدېنتلىقنى ئالىمسە، پىرېزىدېنتلىقنى بەرسۇن. پرايم مىنىستىر بولغۇسى كەلسە، پرايم مىنىستىرنى بەرسۇن. ئۇنىڭدىن قالغىنىنى ئىسمائىل چىڭگىز ئالسۇن-دە، بۇ ئىش ماڭسۇن. مۇشۇ گېپىمنى بەك يەتكۈزۈڭ، قانچە تېز بولسا ياخشى. بولمىسا، ھازىرقى خەلقئارادىكى بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ يۈز ئابرۇيى، بۇنىڭكى قىممىتى، بۇ نومۇسى يەرگە ئۇرۇلۇپ كېتىپ بارىدۇ. بۇ خىتاي ئۈچۈن بەك پايدىلىق. شۇڭا بۇنى قوغداپ قېلىشنىڭ بىردىنبىر يولى بۇ. شۇڭا مەن بۇنى تەۋسىيە قىلىمەن، ئۇكام. مۇشۇ گېپىمنى ئىسمائىل چىڭگىزگە ئەينى يەتكۈزۈپ بېرىڭ، بولامدۇ؟ دەرھال يەتكۈزۈپ بېرىڭ. مۇمكىن بولسا، ئىسمائىل چىڭگىز ھەرگىز ۋەتەن مىللەت، ھەقىقىي مىللەتچى بولسا، ۋەتەن مىللەت داۋاسىدا شەخسىيەتچىلىك قىلماي، ئېلىيار بىلەن، نېمە، ئەنۋەر بىلەن بىرلەشسۇن. ئەنۋەر، غۇلام، ئېلىيار دېگەنلەرنى يوق قىلىۋېتەلەيدۇ. ئىسمائىل چىڭگىز تۈركىيەنى تۇتۇپ تۇرسۇن. ئەمما ھەر قانداق ۋەزىپىنى ئەنۋەر ئالىمەن دېسە بېرىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئارقىسىدا تۇرسۇن. ئۇ پرايم مىنىستىر بولسۇن، بۇ پىرېزىدېنت بولسۇن، بۇ پىرېزىدېنت بولسۇن، ئۇ پرايم مىنىستىر بولسۇن. قانداق دېدىم؟ ئۇنىمۇ سايلام بىلەن بولسۇن، لېكىن ئىچكى جەھەتتە دېيىشىمىز دېسە دېيىشسۇن. ئەمما خەلق سايلىسۇن، ئۇنى سايلامغا چۈشسۇن بۇلار. ئۇ دېگەنلىك ئۇلارمۇ چىقىپ ئۆزىنى ئۆزى سايلىۋالمىسۇن. ئەمما پىرېزىدېنتلىققا ئەنۋەر ئۆزىنى كۆرسەتسە، ئىسمائىل چىڭگىز ئۆزىنى پرايم مىنىستىر كۆرسەتسۇن. ئۇ يەردە باشقا ئادەملەرمۇ بۇلار بىلەن تالاشمىسا كېرەك دەپ قارايمەن. ماقۇل ئەسىڭلىم. ماۋۇ ئابلانىڭ گېپىگە جاۋاب بەرمىسەم بولمايدىغان ئوخشايدۇ. بۇ توغرىلىقمۇ نۇرغۇن گەپ-سۆزلەر بوپتۇ. بۇ يەردە مەن ئەنۋەرگە گەپ قىلالماسلىقىمنىڭكى سەۋەبى، ئەنۋەردىن بىر قانداقتۇر بىر قورقۇنچلۇقۇم، ئۇنىڭ ئالدىدا بىر تىل قىسىنچىلىقىم باردەك ئەمەس. تىل قىسىنچىلىقى بار دەپ قارالسا، ئابلانىڭ بار تىل قىسىنچىلىقى. مېنىڭ يوق. مېنىڭ خۇمسىلىق قىلغان يېرىم يوق ھېچكىمگە، ھېچكىمنىڭ خوتۇنىغا بېرىپ چاقچاق قىلغان يېرىم يوق، تەلەپ قويغان يېرىم يوق. مانىمۇ ئېنىق دەپ قوياي. بۇ يەردە ماۋۇ ئابلاجان مېنى خۇددى بىر تىل ئۆزىگە ئوخشاش تىل قىسىنچىلىقى بار. ئەنۋەرگە گەپ قىلغان. ئەنۋەرنىڭ كەينىدە ئەگىشىدىغان بىرمۇ ئادىمى يوق. ئۇ چىدىماي مېنى تىللىدى، كارىم بولمىدى. ئەھۋال مۇشۇنچىلىكلا. مانىڭ بىر ئىزاھاتىنى بېرىپ قوياي دېدىم ھەر قايسىڭلارغا.